ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە غازى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 6-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەشتىن بۇرۇنقى ۋەزىيەت توغرىسىدا گەپ ئاچىدىغان بولساق، بىز تۈنۈگۈن سىلەرگە لېكسىيەمىزدە دېگەندەك، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دىپلوماتىيە ئىشلىرى خىزمىتىنىڭ مۇدىرى، كومىتېتىنىڭ مۇدىرى ياڭ جيېچى ئەپەندى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھاۋاي شتاتىدا ئۇچرىشىدۇ. كۆرۈشىدۇ، سۆھبەتلىشىدۇ. بۇ سۆھبەت مەخپىي دېيىلدى. مەتبۇئاتلارغا ئاشكارىلانمىدى ياكى مۇخبىرلارغا بىلدۈرۈلمىدى دېيىلدى بۇ سۆھبەت، ۋەتەنداشلار. شۇنىڭغا ئالاقىدار مەسىلىلەر بويىچە سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. ئۇنىڭدىن كېيىن يەنە سىلەرگە، سىلەر كۈتۈپ تۇرغان ۋە دىققەت قىلىۋاتقان ئەڭ مۇھىم بىر خوش خەۋەر شۇكەنكى، بۇ قېتىمقى سۆھبەتتە شياڭگاڭ، خوڭكوڭ مەسىلىسى، شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلىدۇ، دېدى جۇڭگو مەركىزىي كومىتېتىنىڭ ئورگان تور بېتى، دۇۋېي تور بېتى. باشقا مەتبۇئاتلار ئەمەس، بەلكى جۇڭگو ئۆزى ئېتىراپ قىلىۋاتىدۇ. ئاساسلىقى خوڭكوڭ مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستان، شىنجاڭ مەسىلىسى. بىر قاتار مەسىلىلەر ھازىر تۆۋەندە لېكسىيەدە سۆزلەيمىز، ۋەتەنداش. مەن بۇنى سىز كۈتۈپ تۇرغان كۈنلەر، مەن كۈتۈپ تۇرغان كۈنلەر دەيلى، ئۇيغۇرلار كۈتۈپ تۇرغان كۈنلەر دەيلى. بۈگۈن ئىنتايىن جىددىي بىر سۆھبەتتە، مەسىلەن، ھاۋاي سۆھبىتىدە شياڭگاڭ مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى مۇھاكىمە قىلىنىدۇ، دېدى. ئەمدىلىكتە بىز بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايلى، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. جۇڭگو ھىندىستان چېگراسى تىركىشىش ئېغىر توقۇنۇش پەيدا قىلدى. ھىندىستاننىڭ بىر نەپەر مايورى ۋاپات بولدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. جۇڭگو ۋە ھىندىستان تىبەتكە يېقىن بىر جاي ھىمالايا تاغلىق رايونىدا تىركىشىپ كەسكىن توقۇنۇش يۈز بەردى ئىككى ئوتتۇرىدا. ھىندىستاننىڭ ئۈچ نەپەر ئەسكىرى توقۇنۇشتا ئۆلدى. بۇنىڭ بىرى مايور دەرىجىلىك ھەربىي ئەمەلدار ئىدى. بۇ توقۇنۇش 30 يىلدىن بېرى تالاش-تارتىشلارنى دەۋر قىلغان ھالدا، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا پەيدا بولغان ھەربىي تىركىشىشتە تۇنجى قېتىم ئۆلۈم-يېتىم ھادىسىسىنىڭ يۈز بېرىشىدۇر. ھىندىستان ھەربىي تەرەپ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى كەچتە ھىندىستان ئارمىيەسى بىلەن جۇڭگو ئارمىيەسى ئوتتۇرىسىدا لاداخ رايونىدا كالىۋەن جىلغىسى توقۇنۇش يۈز بەردى. ھەر ئىككى تەرەپتىن ئۆلۈم-يېتىم كۆرۈلدى. ھىندىستان تەرەپ ئۈچ نەپەر ئەسكەر ئۆلدى، دېدى. فرانسىيە ئاگېنتلىقى ھىندىستانلىق ئوفىتسېرنىڭ سۆزىنى نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: ئوق ئېتىلمىدى، قورال-ياراغ ئىشلىتىلمىدى. ناھايىتى قاتتىق مۇشتلىشىش يۈز بەردى. ئىككى دۆلەت ئارمىيەلىرىنىڭ بۇ رايوندىكى تىركىشىشى بىر ئاي داۋاملاشقان. 5-ئاينىڭ 9-كۈنى ئىككى تەرەپ ھەربىيلىرى ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەرگەن. ھەر ئىككى تەرەپ يارىلىنىش يۈز بەرگەن. كېيىن ھەر ئىككى تەرەپ چېگرا دائىرىسىدە ئەسكەر كۆپەيتكەن. تانكا، برونېۋىكلارنى يۆتكەپ كەلگەن. پەقەتلا 100 مېتىر ئارىلىقتا تىركىشىپ تۇرغان ئىدى ئىككى دۆلەت ئارمىيىسى. 2017-يىلى ئىككى دۆلەت ئارمىيەلىرى ھىندىستان بۇتان جۇڭگو چېگراسىدىكى دوڭلاڭ رايونىدا 73 كۈن تىركىشىپ تۇرغان ئىدى. كېيىن جۇڭگو ھىندىستان بىلەن مۇقىم مۇناسىۋەت ئورنىتىشقا ئۇرۇنغان. يەنە بىر خەۋەر. چاۋشيەن كورېيە يېرىم ئارىلىدا جەنۇب شىمال ئىككى تەرەپ ئالاقە باغلاش ئورنىنى پارتلىتىۋەتتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 16-كۈنى چاۋشيەن كورېيە يېرىم ئارىلىنىڭ شىمالىي چېگراسى ئىككى تەرەپ ئالاقە قىلىشىدىغان بىر ئورۇن بارتى. پىڭياڭ سېئۇلغا ناھايىتى كەسكىن تىل ئىبارە بىلەن ھۇجۇم قىلىشقا باشلىدى. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: پىڭياڭ بىلەن ۋاشىنگتون چاۋشيەننى يادروسىزلاشتۇرۇش توغرىسىدا ئېلىپ بېرىۋاتقان سۆھبەت قاتماللىققا چۈشۈپ قالغان بىر پەيتتە، پىڭياڭ كىرىزىسى پەيدا قىلىپ، سېئۇلغا بېسىم ئىشلەتمەكچى بولدى. ئۆتكەن ھەپتىنىڭ ئاخىرىدا كىم جوڭ ئۇننىڭ سىڭلىسى جىن يۈ جىڭ، سىلەر ئىككى تەرەپ چېگرا سىزىقىغا يېقىن جايدىكى كەيچىڭ سانائەت رايونىنىڭ ئىچىدىكى ئىشلىتىلمەيۋاتقان ئىككى تەرەپ ئالاقە باغلاش ئورنىنىڭ ئۇزۇل-كېسىل بىتچىت قىلىنىشىنى كۆرۈپ قالىسىلەر يا كۆرۈپ ئالىسىلەر، دېگەن ئىدى. كورېيە تېلېۋىزىيەسى كۆرۈنۈش ئاشكارىلىدىكى، چېگرادىن ئانچە يىراق بولمىغان كەيچىڭ سانائەت رايونىدا ئىس-تۈتەك كۆتۈرۈلدى. كەيچىڭ سانائەت رايونى ئاللىقاچان تاقىۋېتىلدى. بىتچىت قىلىۋېتىلگەن ئالاقە باغلاش ئورنىنىڭ قۇرۇلغىنىغا تېخى 2 يىل توشمىغان ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى جۇڭگو ھىندىستان چېگراسىدىكى ئەجەللىك توقۇنۇشقا دىققەت قىلىۋاتىدۇ. جۇڭگو تەرەپ ئۆلگەن، يارىدار بولغانلارنى تېخى ئېلان قىلمىدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. بۇنىڭغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھەر ئىككى تەرەپنىڭ ئۆزىنى تۇتۇۋېلىشىنى تەلەپ قىلدى. بۇ توقۇنۇش 45 يىلدىن بېرىكى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا يۈز بەرگەن ئەڭ قاتتىق توقۇنۇش دەپ قارالدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى ئامېرىكا جۇڭگو ھىندىستان چېگراسىدىكى ۋەزىيەتكە دىققەت قىلىۋاتىدۇ. ئالاقىدار تەرەپلەرنىڭ توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىشىنى ئۈمىد قىلىمىز، دەپ كۆرسەتتى.